اسی کے باپ کی واجب ولا نماز میں ہے، اسی کے باپ۔ بندے پچھن گے کس کی؟ بابا جی، اگلا نتیجہ میں دینا، تسی بندے نے چہرے ویکھنے۔ قبلہ۔ اسی کے باپ کی واجب ولا نماز میں ہے۔ ہے کہ جس کے پاؤں کی خاک شفا نماز میں ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے، جنہوں سمجھ آئی جی ہو۔ یہ تہاڈی گل واسطے سی۔ مالک تہانوں سلامت رکھے۔ یا علی، یا علی۔ شعر تہاڈے واسطے پڑھ رہے ہیں۔ مہربانی سائیں۔ دو شعر، شعر ست اٹھ نے دے، لیکن دو سنا رہے ہیں چن کے۔ مہربانی سائیں، شکریہ۔ حسین بادشاہ نے کربلا چ فیصلہ مکاتا سی، بندے نہ منن تے کئی بندے نے اپنے اتوں قتل حسین دا داغ مٹان واسطے علی ولی اللہ پڑھیا تے انہاں دی نسل ٹردی نہیں آ رہی۔ او وی نال آ رہی ہے۔ حسین بادشاہ نے، یا تہاڈے واسطے جملہ پڑھاں۔ اللہ دے محبوب دے محبوب نے محبوب نو کول بلایا۔ کربلا دے محمد نے کربلا دے محمد نو بلایا۔ سبحان اللہ، تہانوں سلام کراں جنہوں سمجھ آئی اے۔ حسین بادشاہ آواز دے کے کہندے نے، جلدی آ، جلدی آ۔ اذان دے کے تو اکبر یہ فیصلہ کر دے۔ اذان دے کے تو اکبر یہ فیصلہ کر دے۔ اذان دے کے تو اکبر یہ فیصلہ کر دے۔ اگر علی ہے تو سمجھو خدا نماز میں ہے۔ اللہ نہیں ہے۔ نبی کی بغیر نام علی اذان دیتا ہے، وہ اللہ کے گھر میں جھوٹا بیان دیتا ہے۔ میرے مولا علی کی گواہی چھپانے والو، علی مولا کی گواہی تو سارا قرآن دیتا ہے۔ سبحان اللہ۔ تہاڈی اس محبت واسطے میں وی تہانوں ایک قطعہ دیاں۔ نبی نال مولا علی منتخب ہے، نبی نال مولا علی منتخب ہے، منافق تے رب دا خصوصی غضب ہے۔ میکوں سمجھ نہیں آئی ہے کہ جیہا عقیدہ ہے جتھاں ریش واجب، علی مستحب ہے۔ جدی آندی نہیں، او کی کرے مسکین۔ چلو، ہتھ اٹھنے بابا جی، شعر ماتمی سناواں، مہربانی سے۔ جیو، جیو۔ حیدری۔ سید شعر سناواں۔ حیدری۔ لو مرشد جی سوہنی، اگر خیرات تسی دے رہے ہو، لو جتنے سادات، ماتمی، بزرگ، نوجوان تشریف فرما نے، اے جھولی چا کے تہاڈے کول خیرات منگنا چاہ رہے ہیں۔ بھائی جان نے میری حوصلہ افزائی اس تے فرماتا، چلو جدی وجہ تو میں حقیقت ہے انہاں دسی، دعائے ماتمی آن کے ماتمی دی جتیاں دے صدقہ کامران۔ ہر بندے نے تہانوں واقعہ سنایا ہے کہ حسین بادشاہ آئے، رحمت للعالمین بادشاہ دی پشت مبارک تے سوار ہوئے۔ ہر کسے سنایا ہے۔ اگر کامران منفرد طریقے نال اے واقعہ نہ سنائے تو پھر میں ماتمی جتیاں سدھیاں کیوں کرنا؟ انہاں بزرگاں دی دعا کیڑی پھر میرے نال؟ سر چانا سید، جتنے بادشاہ میرے تشریف فرما او، میرے ماتمیاں واسطے جملہ پڑھاں۔ ایک واحد گھر آہی جس دا دروازہ مسجد چ کھلدا ہا۔ ایک، دو، تین، چار، پہنچ گئے جی۔ اگے اگے حسن بادشاہ، پچھے پچھے حسین بادشاہ۔ بابا جی، کوئی ایک بندہ دے دے، عقیدہ ہتھیلی تے رکھنا، پھر خیرات دینا۔ او بسم اللہ۔ لو جی دی جتیاں سدھیاں کر کے کامران، کامران ہوئے، میرے پیو بھی آ گئے۔ کیا بات ہے، بڑے بابا سید ضروری عمران سرائی صاحب، مالک امام زمان بادشاہ انہاں دا سایہ سلامت رکھے، میرے پیو نے۔ ایسے عقیدے والے سید، خدا دی قسم، ایسے عزادار سید۔ بابا جی، میں اے منبر تے کھڑا، کنڈ پچھے بھی کراں، ہن پیو سامنے نے، حق تاں بندا ہے کہ سامنے کراں، دو علماء دے درمیان کھڑا۔ عزاداری واسطے جان دین واسطے بھی تیار۔ اور سانوں اپنے اولاد نوں سبق ہی صرف اے دینے، پتر ہر شے چھڈ دیں، نہ ولایت چھڈیں، نہ عزاداری چھڈیں۔ تے اسے بادشاہ دا صدقہ انہاں دا سایہ سلامت رہے۔ حیدری آئلی آئلی۔ بابا جان، تہاڈی صحت و سلامتی واسطے، انہاں بزرگاں دی سلامتی واسطے، انہاں ماتمی دی کامیابی واسطے شعر پڑھاں۔ حسن بادشاہ اگے، حسین پچھے، حسن بادشاہ ٹردے ٹردے اپنے نانے دی پشت مبارک دے کول آ گئے، آواز دے کے، حسین جلدی آ، جلدی آ، جلدی آ، نبی پشت پہ آ کر حسین۔ بیٹھ ذرا نبی کی پشت پہ آ کر، حسین بیٹھ ذرا نبی کی پشت پہ آ کر، حسین بیٹھ ذرا، زمانہ جان سکے لا الہ نماز میں۔ ہر بندے نہیں سمجھ آئی جی، او جنوں سمجھ آئی، اوہدی جتی نوں سلام۔